Salam alaikum, Saïd. Ça fait Marrakech depuis 2 ans. Ça fait 5 ans que j'ai continué tous les mois au Maghreb. J'ai pris la décision de m'installer à Marrakech. Je suis d'origine algérienne, fier de l'être. Et très fier de vivre au Maroc aujourd'hui ou à Marrakech. C'est l'histoire de beaucoup de fils d'immigrés qui sont en France. J'ai grandi à Paris, un département 93, où il y a la délinquance couchée. Alhamdoulilah, le sport, avec les parents couchés, on était à la faculté, on a fait du commerce, chef d'entreprise, l'âge de 23 ans, entrepreneur. Où le hard à un niveau, France m'a prêché. Elle m'apporte plus grand chose et j'apporte plus rien à la France. Le niveau maximum. J'ai trouvé des choses à faire dans le Maghreb, avec le Chab, avec les infrastructures qui sont un peu manquantes. Ou le Maghreba qui dit que je suis là, il a fait l'installation de l'île ou le guide de l'île, il a fait ou اللي قريب عليا اللي بعيد عليا سهلوا لي بزاف الامور باش ندخل هنا في المغرب وحافظوا عليا. جاتني ليدي كيفا جيفي لي غوميرسي، ما يمكنش نقول لهم ميرسي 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 ولا تمد لهم شويه فلوس ولا ما يمكنش. خصك لقيت ان بروجي اللي نتعاون معاهم في ليدوكاسيون ديال لي زونفون تاع لي ادوليسون à travers le sport. J'ai repris un complexe de 5000 m2, fait le Messira, le plus grand complexe de Marrakech, fait Kouchi, Kora, fitness, jujitsu, boxe, karaté, judo. Ça, avec une politique de sport, qu'il y a Kouchi, qu'il y a Flous, qu'il y a dérive de sport, Kouchi. On a fait des prix bildi, des prix pour que gars le chab il peut récupérer d'abonnement, il peut se dire le fleuve le Cora avec une qualité de service d'ailleurs l'Europe. Ou à travers le sport on participe à l'éducation d'ailleurs des préparer une nouvelle génération. Moi, en venant au Maroc, j'ai toujours respecté le Maroc, le royaume et ses habitants. Et avec le respect, la preuve, on parle aujourd'hui d'Inan Hadro, de quelqu'un qui m'a connu à un seul le Maghreb, qui m'a connu à l'ouel ou le Maghreb. Je ne connaissais pas les autorités, mais je ne savais pas ce que je suis, ce que je suis, ce que je suis, ce que je suis, ce que je suis. Ces gens, ils savent avec le respect, ils ont aidé les autorisations, l'infrastructure, les idées. On a la propriétaire de la ville, le coronavirus, s'abrite à l'INA pour les mois de loyer. Notre propriétaire, c'est une dame très connue, elle a les bouteilles d'eau. Et à côté de ça, il y a tu peux rencontrer des Français, des Espagnols, des Hollandais, des Mgharbas, des Anglais, des Algériens, des Tunisiens, des Africains. Le respect, tu fais tout ce que tu veux, sans limite, et tout en restant dans les règles, bien évidemment. Libre, celui qui ne veut pas respecter le pays, blâme, parce qu'il y a le moulou le respect. Donc, il y a le respect au coucher. Marhababé, qui m'a dit que je suis en Maghreb. Alors, c'est allé dans le Maghreb où je suis dire. Je dis que dans le Maghreb, tout est simple. Tout est simple. Ça m'a. Atlab, je dis si je suis en train de faire la chose, je suis en train de faire la chose. Il dit que je suis en يديك عند السيد باش يقول لك هاو السيد هذاك هو اللي يقدر يقيد لك لابونمون هذاك ولا
بغيت تخلص لابونمون ديالك تعيط ليفغور يخلص لك لابونمون ديالك بغيت تحل كونت بانكير دابا يحلوا لك عندك الباسبور ديالك لا كارت ناسيونال دابا يحلوا لك الكونت بانكير هذاك كلشي سهل حنا موالفين على لوروب حنا لوروب كلشي 200 الوغ خصك كلشي دابا ما عندناش هاد ديال من بعد هنا في المغرب حاجه اللي بغيتها ديرها كانت يسهلوا لك والاخر في الجزائر شويه تقل بغيت تحل كونت بانكير تما يعيك شويه بغيت تجيب رخصه ديال البني يعيك بغيت تشوف الماسون يخدم لك دارك يعيك علاش هذيك مازال ما عندهمش لوفيرتور على لو موند اونتي باقيين هنا حنا الجزائريين حنا منيح في الجزائر بصح خصهم يتحلوا على الموند اونتي وخصو يخلوا الناس يدخلوا الموند اونتي يدخل في الجزائر بصح خصهم الناس اللي دخلوا في الجزائر ولا في المغرب خصهم يبقى لهم لو ريسبي خصهم يبقى لهم لو ريسبي ديال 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 لي زوتوريتي والاخر سي تري امبورطون فرنسا ما بقاش لو ريسبي حنا فرنسا ما بقاش لو ريسبي ou m'approche le respect d'un côté ou de l'autre. Maintenant, France, police, c'est qu'il y a des gens qui sont policiers. Même si les policiers sont les gens qui ont fait la charte, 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 qui ont manqué de respect à la police. Ou même que les policiers manquent de respect. Nous, alhamdoulilah, nous avons fait la charte. وما لحقتش روحي انا باش الناس يخلي لها وما يمكنش ما كاش انا ما لقيتش الناس اللي يقول لك حقارين هنا في المغرب ما كاش ما يمكنش انا في المغرب عندك مشكل كاين شكون يفتح لك المشكل هذاك بالقانون حتى واحد يحل لك حقك في الجزائر شويه شويه انا كي دخلت المغرب ولقيت روحي وارتحت بديت نخمم واش نقدر ندير باش نرجع لاباغي المغاربه قد نخمم وقلت خصني نتعاون معاهم باش خصني نخدم مغاربه خصك تعاونهم في المحل هذاك طيح لهم الثمن باش يقدروا يقيدوا لي زابونمون ويقدروا يلعبوا ويقدروا وخصك ثاني كاين دي اسوسياسيون كاين مخصوصين دو مويان باش يتعاونوا مع انا كاين ديز اسوسيون مع من نخدموا ديز اورفولينا ولا ديز اسوسيون اللي خدموا هنا في المغرب نتعاونوا معهم ونورغانيز دي تورنوا معهم اون في دي ريكولت اون ريكولت دي دون ولا دي بالون ولا دي تي شيرت باش نتعاونوا معهم بلا ما نبينوا حنا جامي تلقى سي غار وتلقى الشركه ديالي دوفون لا سين باش الاخر حنا اللي درناه درنا ليله في سبيل الله ودرناه الناس اللي يعرفونا يعرفونا ويعرفوا بلي حنا نديروا الحاجه سون غير اتوندون غوتور حنا هما المغاربه ما عطاهم للولين خصنا هذيك غير سي لا موني ديال اللي واش عطاوني اما مانيير و اما فاصون و جونكوراج لي جون الناس اللي يقدروا يتعاونوا هنا في المغرب ولا في بلاد واحده اخرى هنا يتعاونوا باسكو نهار اللي نموتوا ما ندوالوا معنا كاين بزاف الناس نهضر معاهم في فرنسا بغا يجيو يدخلوا المغرب ويسولوني كيف دايرت وكلشي قلت لك كلشي سهل ما بقاش تخمو ما بقاش تخافوا هنا في المغرب يحافظوا على لي زيترونجي وانا اون طون كارجيريان ما حسيتش روحي اترونجي انا صراحه انا ما حسيتش روحي اترونجي انا حسيت روحي الناس يقولوا لي جزائري بصح يديروا يتعاملوا معايا كيما بحال مغربي و ارواحو ما تخافوش كلشي سهل لي زوتوريتي يسهلوكم كلشي اللي بغى يحل محل يسهلوك لي بانك يسهلوك المغاربه يسهلوا لك الامور ما بقاش تخافوا ما تسمعوش ناس اللي بغى يديروا جاوا دخلوا المغرب وداروا حاله وما مشاتش لهمش المحل ديالك ويقول لك مغاربه ماشي صح انا الحمد لله المحل ديالي يمشي بالبركه ديال المغاربه
تنساوش تزورونا على الصفحة الرسمية ديال لالا مولاتي وتضغطوا على سبسكرايب باش توصلوا بكل جديد.